اینا برادرها حال زورا بینین. اینجا باید ما стойка داشته باشیم که стойка باید سیستم را باید مانیم نیک نداره اسم سبب مقصد خیلی انشالله همش میشود درین دستگیری کنین آینده همش خوب میشود. الله مهربان نگهبان باشه خدا تنسیت خانه آباد باشه. سلام و درود بی پایان خدمت مهاجران عزیز. امیدوارم که تنسیت خانه آباد هستین. شما قرار دارید در کانال ابن سینا این من هستم دکتر بهروز محمدی. ما برای چی میگیم لایک بذارید و پادپیس کنید؟ برای که مقصد ما را بدونیم ما میتونیم خدمتی شما را بکنیم. برادران عزیز من گرچند که در دیگر ویدیو نوروی خدمت گفتگی بودم اویدی دوروها و باز میگویم برادران و خواهران و مادرانی که در فدراسیون روسیه ما در دیگر شهرها که هستید التماس از همه شما خواهش کرده میشود وقتی شما میخواهید که اسقاط حمل یا که ابورت یا که دیگر چیزا که میکنید و بالینسه ها مراجعت کرده و کلینیک ها مراجعت کرده مقصد دکتر که وقتی توصیت میدهد با شما دارو خرید از پیش خودتون هر خیل دارویی که مقصد فلان کس ریکامند دعوت میکنه فلان کس مثلا شما توصیه میدهد از پیش خود دارو نخرید برای که بعضا حالتهایی میشود که از همین دارو وقتی که شما اسقاط حمل میکنید این با مادر داخل میاد وقتی اسقاط حمل میکنید یعنی ابورت میگن فرزند میتونه در درون میرد و شما فکر میکنید که ما میریم ابورت میکنیم. ابورت کردن یا افسوس کردن این آورده میرسوند به بی‌نسلی دیگه. شما دونسته گیرید که در آینده شما وقتی فرزنددار نمیشوید. این نصیحت من این توصیه من برای شما و انشالله که من همه وقت کوشش میکنم که شما را دستگیری کنم. این نهاز در نزد من خواهر قرار دارم که مثلا همین با واسطه نمیدونم که تجربی کی ریکامند دعوت کرده گیا دورو را گفته گیان و خواهر حالتش خیلی وضعی بود آدید خدا را شکر کمتر با خوبتر است. من التماس از همه شما خواهی جرام اینه شوهرشون در پیش ماسته مقصد انشالله بعد این ویدیو من به نهایت میفهمم که چون کردم نکنم ولی این خطاگی و قطعی راه ندید. اگر یکم سخن داشته باشید که بزن مثلا همین چخش دورو را خریدیم کی شما را ریکامند دعوت کرد مثلا که مردم بگذار بدون نمیدونم این چخل رخ داده چرا زمین اینترنت یافت من همین چیره خمام یکم بار مثال در همین پلاژین غلطیدم راستی گپ رفتم دارویی که به دکتر به نظرچین دکتر ما گرفتم آوردم من دادم که مثال کپسول همو پاکتی نبود просто دقتی دادم من همون را نتونستم مثال که چخل استفاده باشم نویستم در تنش که همین خیلی خراب من در همون دخترای سوال دادم که ایره چخل خوردم نکرد گفت دو چایک یک بار خراب و بعد دو تریاش 3 ساعت پس مثال برای همین من همین قدر میگم که به اجازه توصیه دکتران هر دارو را خریداری نکنید. و برادران عزیز یک چی گفتنی هستم اون برادران که مثل دورو میفروشن این من نسبت نفس شما هستن نیستم و این گپی من با شما داخل نداره با همه داخل داره. من شما را پس زدنی نیستم. من میدونم که در ویدیوی گذاشته مثل جلب از غرایی کرده تیک توک از ابلکی رد کردم خیلی با ما کشوریم تیک توک مقصد میگن کج بشین راست بگو. شما خیلی یک کاری فهمونده دهید بتین به مردم پیش از دروف و مثال سودا کردن مثال یک توصیه خوب دین مقصد هم خیلی جوانوی نازنین بود میگن مقصد جواب میکنه به من
мо алҳамдулилло мусулмонем, бояд мусулмон бародар якдигар дастгирӣ кунанд. ин ҳамин додари бечора оилас вақте ки бемор шудагӣ аст, чанд хача аз кор мондагӣ аст. Бечора мисол шароитшон кабуда систар шид, барои ки мақсад вақти кор накардӣ шароити систар мешавад. ира ҳар як адами мо шумо медонем. иншоалло ҳамавақта кӯшиш мекунем ки дастгирӣ кунем ва якдигар хеле дастгирӣ бошем. ва шумо иншоалло дастгирӣ кунед, аудиторияи мара баланд кунед. ман аз ин ютуб пулан кор намекунам. хеле пулан ки кор кунад, мақсади пул ба филм дар солу моҳш 1000 сом кор мекунад, ки 1000 соми барои ман ин пул нест. дастгирӣ кунем иншоалло. оянда клиника шудагӣ ҳастем дар метро планер, дар метро котельники. ва оянда бо больница чак шуда нест, ки дар он больница мақсад мисол ҳаматона дастгирӣ кунем, биёем тобат кунем, мисол 5 рӯза 7 рӯза хоб равем, бихезем, баъд ба кор фаъолияти худ бемарем. илтимос дастгириро фаромӯш накунем. хеле хутум дидем ки мақсад дар чӣ ҳолат ҳозир қарор дорем. хеле видеонаҳоро агар ман ба шумо нишон диҳам, бовар кунед, вале шумо мегӯед ки худашон нишон медиҳед. мо худамонро нишон намедиҳем, вале ба шумо тавсия медиҳем, ба шумо нишон медиҳем ки ин ҳамин хел, ҳамин хел, ҳамин хел. баъзан бародаро мисол гапои қабеҳ наҳестанд. гапои қабеҳ наҳестан дар кор нест. ягон чӣ гуфтанӣ ҳаст япа гап занам хел бачаҳо мешаванд. гап зан ки ту гап зада наметонӣ. ин агар манам ки намешунам, мақсад дигар духтурам дастгиритон мекард, мисоли ҷӯчи нест. хоҳар бечора мақсад ҳолатиш вазнитар, камтар саломатиш ки хуб нест, гап задаам ки наметавонад. ин додарам мақсад ҳама вақт якҷо бошед, дастгирӣ кунем. мо бо якдигар зинда ҳастем. умуман дар ҷое ки биморем, тоҷик агар дастгирӣ накунад, дигарон моро дастгирӣ намекунанд. аллои меҳрубон нигарбон ту боша. хуб саломат бошед.